وأول تلفوني. قرار حركة. طلعت بس بقوة. عندك في دير النعال. وهذا الأسود تعال. Help! قمر. دكتور تعال. دكتور يا دكتور. يا دكتور. لا يا الله. قدام عينك يا الله.
مسمار فنش يا ابوه فنش. Help! It's safe here. Got it. Save me. Help! Help! Watch out! Help! Help! It's safe here. Save me. Watch out.